درود و به برنامه خبری بود تحلیلی اخبار آزادی خوش آمدید. طاهر سفر هستم و تا 15 دقیقه دیگر در خدمت شما. نخست سرخطی چند خبر. جستجوی جسدی دو طفل خردسال که مادرشان آنها را در فرخار به یک رودخانه عظیم انداخت ادامه دارد. درباره سبب‌های فاجعه سر و صدا زیاد است. روسیه از بازداشت دسته‌جمعی شهروندانش در آذربایجان سخت ناراضی است. در باکو میگویند 2 آذری را در یکاترینبورگ تا مردنشان لطوکوب کردند. آسیب کندی قفس سینه و شکستن و جایگزینی چند قبرغه از هر دو طرف از روی چندین خط آناتومی مشاهده شده است. 1 سال بعد به دیدارش رسیدند. همسر و فرزندش در زندان با شاکرجان حکیموف سیاستمدار شناخته و زندانی تاجیک ملاقات کردند. در ناحیه فرخار جستجوی جسدی 2 کودک خردسال ادامه دارد که مادرشان آنها را با 2 طفل دیگر خودش به رودخانه انداخت. مدینه حلیمه و ساکن دهه شهرتیار ناحیه فرخار روز 1 ایول و 3 ایون خود را و 4 فرزندش را که خردی 3 ماهه و کلانی 5 ساله بود با قصد خودکشی به رودخانه سرخاب انداخته است. خودش زنده ماند و عین زمان در بازداشت است و به قتل فرزندانش متهم می شود. یک منبع در کمیته حالتهای فوق‌العاده امروز به رادیو آزادی گفت که تاکنون جستجوی جسد لطافت عبدالله خانزاده 5 ساله و خواهر 2 سالش یاسمین ادامه دارد. جسد محمد شریفزاده 3 ماهه و زینب عبدالله خانزاده 3 ساله را روز 30 میون بعدی غرق شدنشان پیدا کردند. درباره سبب‌های این فاجعه سر و صدا زیاد است و بعضی‌ها سبب را بحث خانوادگی نامیدند. خویشاوندان پدر طفلان گفتند که مدینه حلیم و مشکلات روانی داشته است و ظاهراً بعد خروج بیماری روانی به این کار دست زده است. مقامات انتظامی سبب‌های فاجعه را تحقیق می‌کنند ولی تاکنون رسما در این باره چیزی نگفتند. با دریافت اطلاع بیشتر و جزئیات فاجعه بیننده گرامی حتما شما را در جریان می‌گذاریم. در ادامه ماجرای روسیه و آذربایجان رسانه‌های زیاد دیروز نوار بازداشت گروهی شهروندان روسیه در آذربایجان را نمایش دادند که عین رفتار ماموران امنیتی روس با مهاجران تاجیک است. این گروه شهروندان روسیه را روز 1 ایول با اتهام قاچاق مواد مخدر و رخنه‌گری در اینترنت در آذربایجان دستگیر کردند. در روسیه چنین شیوه بازداشت مهاجران از آسیای مرکزی در بین ماموران امنیتی آن کشور یک رسمی عادی است. حکومت روسیه روز 1 ایول برای بازداشت شهروندانش به سفیر آذربایجان در مسکو رسما اعتراض بیان کرد. تیرگی در رابطه‌های مسکو و باکو هفته گذشته پس از بازداشت‌ها و مرگ 2 آذری در بازداشتگاه روسیه آغاز یافت. آذربایجان میگوید ماموران امنیتی روس ضیاءالدین و حسین سفروف را در بازداشتگاه تا مردن لطوکوب کردند و جزئیات در این باره در گزارش خیرامان بقازاده. تحقیق جسد 2 برادر آذربایجانی در اداره پلیس روسیه در گذشته نشان داد که آنها را تا مردن لطوکوب کردند. این حادثه از عمیق رفت اختلافات در رابطه‌های میان مسکو و باکو شهادت می‌دهد. روز 1 ایول دادستان‌های آذربایجان گفتند که از روی حادثه مرگ برادران حسین و ضیاءالدین سفروف‌ها بعد بازداشتشان در شهر یکاترینبورگ هفته گذشته از روی ماده کشتار پرونده جنایی باز کردند. در اظهارات دادستانی کل آذربایجان گفته شده است که شهروندان آذربایجان و آذری تبارها قربانی شکنجه و مرگ برقصدانه با بیرحمی مخصوص افسران ساختارهای حفظ قانون فدراسیون روسیه گردیدند. در ادامه عمیق رفت بحران در روابط بین 2 کشور شام روز دوشنبه آذربایجان یک گروه کارمندان مطبوعات روسیه را با اتهام تقلب بازداشت کرد و این عمل باکو مایه اعتراضی مسکو گردید. این حادثه ها می تواند رابطه های روسیه را با آذربایجان غنی از نفت و متفق ترکیه خراب کند. روز سه‌شنبه سفیر آذربایجان به وزارت کارهای خارجی روسیه دعوت و به دستش اعتراض رسمی ضد باکو برای عملهای غیر دوستانه و حبس غیر قانونی ژورنالیستانش سپرده شد. دمیتری پیسکوف سخنگوی کرملین گفت که با حبس ژورنالیستان آذربایجان یک واکنش فوق‌العاده احساساتی نشان داد و روسیه برای آزاد کردن آنها وارد مذاکرات می شود. عین زمان صحبت میان президентони روسیه و آذربایجان در نقشه نیست، ولی اگر ضرور شد حتما در فرصت کوتاه برپا می شود. از قرارهای قبول شده صمیمانه اظهار تأسف میکنیم. مهم است که کاری مشخص کردن سبب و طبیعت آن حادثه ها که با گفته جانب آذربایجان سبب اعتراض آنها شده است
идома дода шавад. ба бовари мо ҳамаи ҳодисаҳое ки дар Екатеринбург рух додааст ба кори ниҳодҳои ҳифзи қонун рабт доранд ва набояд боиси чунин вокунишҳое шаванд. мо ба рушди муносибатҳои хуб бо Озарбойҷон дар оянда манфиатдор ҳастем. ҳодисаҳо аз ҳафтаи гузашта авҷ гирифтанд. дар Екатеринбурги Русия, ки як шаҳри саноатӣ мебошад, як силсила рейдҳои зидди озаритаборҳо сурат гирифт. мақомоти Русия гуфтанд, ки афроди дастгиршуда бо ҷиноятҳои ҳалношудаи солҳои гузашта аз ҷумла кушторҳои занҷираӣ иртибот доранд. муфаттишони рус дар оғоз гуфтанд, ки Зиёддин Сафаров аз дарди дил даргузашт ва сабаби марги Ҳусейнро нагуфтанд. ҷасади ин ду мард рӯзи душанбе ба Боку интиқол дода шуд. Адолат Ҳасанов, раиси идораи колбатшикофии назди Вазорати беҳдошти Озарбойҷон гуфт, таҳқиқи аввалияи ҷасадҳо нишон медиҳад, ки бародарон Сафаровҳо дар натиҷаи шоки баъди осеби ҷисмонӣ дар натиҷаи латӯкӯбҳои шадид ҷон доданд. ӯ дар суҳбат бо расонаҳо гуфт, изҳороти муфаттишони рус, ки навиштаанд Зиёддини 55-сола аз норасоии дил даргузаштааст, дурӯғи маҳз аст. баъди боз кардани косахонаи сар, хунравии зиёде дар бофтаҳои сахту нарми майна ошкор шуд. осеби кунди қафаси сина ва шикастану ҷойвазкунии чанд қабурға аз ҳарду тараф аз рӯи чандин хати анатомӣ мушоҳида шудааст. аз ҳар тараф 7-8 қабурғаи шикаставу ҷойваз карда вуҷуд дорад. дар таҳқиқи баъдӣ мо дар бадани Зиёддин чандин мавриди шикастани устухонро дар натиҷаи латукуб ошкор кардем. ҳамаи қабурғаҳои шикаста дар сараш хунравӣ ошкор шуд, ки ин низ аз зарбаи сахт ба вуҷуд омадааст. Адолат Ҳасанов афзуд, бародари дигар Ҳусейн, ки соли 1966 таваллуд шудааст, ҳамчунин дар натиҷаи латукуб ҷон додааст. ӯ гуфт, ки дар пайи колбатшикофӣ дар Русия тамоми узвҳои дарунии фавтида гирифта шуданд, ки ин метавонад бо мақсади пинҳон кардани сабабҳои аслии марг анҷом шуда бошад. баъди марги ду марди озарбойҷонӣ, Москав ва Боку бо ҳамдигар радду бадалҳое доштанд. Боку полиси Русияро дар кушторҳои худсарона дар заминаи миллӣ интиқод кард, вале Москав инро рад мекунад. Русия пойфишорӣ дорад, ки ҳамаи 6 марди ҳабс шуда шаҳрванди Русия мебошанд. Кофтукопҳои полиси Озарбойҷон алайҳи журналистони рус дар Боку, аз ҷумла дар дафтари намояндагиҳои Спутник Озарбойҷон, намояндагии расонаи давлатии Россия сегодня барпо шуд. манбаи дар Озарбойҷон гуфт, ки 2 нафар расман ба ҳабс ва 5 нафар таҳти тафтиш қарор дода шуданд. манба гуфт, ки онҳоро аз рӯи гӯё тақаллуб, соҳибкории ғайриқонунӣ ва пулшӯӣ боздошт карданд. бармегардем ба Тоҷикистон. хешовандони яке аз сиёсатмадорони шинохта ва зиндонӣ, ки ошкоро сиёсатҳои ҳукумати Тоҷикистонро танқид мекард, баъд аз садҳо рӯз тавонистанд пешаш бираванд ва аз наздик мулоқот кунанд. Шокирҷон Ҳакимов, ки бисёре аз тарафдоронаш ӯро бегуноҳ мешуморанд, дар зиндони ваҳдат нигаҳ дошта мешавад. гузориши Мирзонабии Холиқзод дар ҳамин бора аст. баъди бештар аз як соли боздошти Шокирҷон Ҳакимов, ҳуқуқдон ва муовини аввали раиси ҳизби социал-демократии Тоҷикистон, хонаводааш бо ӯ дар зиндон мулоқот карданд. сиёсатмадори шинохта моҳи феврали имсол дар доираи парвандаи пурсару садои кӯшиши табаддулот бо иттиҳоми хиёнат ба давлат ва дигар ҷиноятҳо ба 18 соли зиндон маҳкум шуд. худашу наздиконаш мегӯянд, ки ӯ гуноҳе накардааст. яке аз наздикони Шокирҷон Ҳакимов рӯзи 1 июл дар суҳбат бо Радиои Озодӣ гуфт, 2 ҳафта пеш ҳамсару писараш бо Шокирҷон Ҳакимов дар зиндон дар шаҳри Ваҳдат мулоқот карда аз аҳволаш хабардор шуданд. ба гуфтаи ҳамсӯҳбати Радиои Озодӣ, Шокирҷон Ҳакимов лоғар шудааст ва аз шароиту муомилаи посбонҳои зиндон шикоят надошт. азизонаш ба сиёсатмадори тоҷик ба Шокирҷон Ҳакимов доруву даво барои қалб ва пешгирӣ аз рақиқ шудани хунро доданд. мулоқоти наздикони Шокирҷон бо ӯ дар пайи муроҷиатҳои ба такрорашон ба додситонаву додгоҳ сурат гирифтааст. қаблан хонаводаи ин сиёсатмадор нигаронӣ доштанд, ки мақомот иҷозаи дидор бо ӯро намедиҳанд. طبق اطلاع دریافتی رادیو آزادی، نزدیکان برخی از سیاستمداران دیگر هم که در دایره پرونده کوشش تبادلات زندانی شده بودند، در هفته‌های اخیر با آنها ملاقات کردند.
دادگاه عالی تاجیکستان ماه فوریه امسال همراه شاکرجان حکیموف چهره‌های دیگری معروف سیاسی و اجتماعی از جمله سید جعفر عثمانزاده وکیل پارلمان، همراه خان ظریفی وزیر پیشین کارهای خارجی، اکبر شاه اسکندرов رئیس سابق شورای عالی، احمد شاه کاملزاده روزنامه‌نگار، عبدالفیض عطایی دیپلمات سابق، رخشان حکیمووا روزنامه‌نگار و دو افسر سابق کمیته امنیت ملی را با اتهام خیانت به دولت کوشش تبادلات از 8 تا 27 سال زندانی کرد. سلام، اگر خط و خبر می‌خواهید ما داریم. نوید بامدادی، سرخط خبرها، اخبار تاجیکستان و جهان، گزارش‌ها و تحلیل‌ها. چی می‌گذرد و چرا؟ دانستن فهمیدن است. زمینه یا اپ ما را بگیرید. ماشین کهنه و مجهز با جنگ. نیروهای اوکراین در شهر پکروفسک تا رفت به حمله‌های افزاینده نیروهای روسیه روبرو می‌شوند که از پهپادهای قاتل و بمب‌های هدایت شونده استفاده می‌برند. سربازان اوکراینی هم در جبهه اول از ابزارهای جنگی خود ساخت و هم اصولهای ناعیان ماندن از چشم دشمن کار می‌گیرند تا از این حمله‌ها در امان باشند. خبرنگاران نسته شوریمیا با یکی از واحدهای توپخانه در کنار پکروفسک رفتند و گزارش آنها را برات یوسفی تقدیم می‌کند. ماشین کهنه و مجهز با جنگ افزارهای نو حرکت دشمن در فضا را نظارت می‌کند. Плюс прийняв, все чисто, їдемо. راه‌های ترکشیده سربازان را از حمله‌های پهپادهای کشنده روسیه در کنار شهر پکروفسک محافظت می‌کنند. این دستگاه نزدیک آمدن درون یا پهپاد را معلوم می‌کند و حتی می‌بیند که دوربین آن چی را به نوار می‌گیرد. Але ми можемо себе побачити. ما هر چی را که درون می‌بیند می‌بینیم. فرضاً اگر پهپاد ما را بیند که بهتر است نبیند، ما خودمان را در مانیتور مشاهده می‌کنیم و می‌فهمیم که پهپاد ما را از فضا می‌بیند. اگر خود را در مانیتور ببینیم، می‌توانیم هر چی زودتر از ماشین بیرون آمده از آن دور شویم. سربازان بریگاد 68 توپخانه ماشین را زود پنهان می‌کنند تا از حمله پهپادهای روسی امین باشند. На даний час їх немає. У нас вночі по 2-3 штуки. شما با اصطلاح خوش‌طالع هستید که حالا هیچ کدامش اینجا نیستند. شب‌ها 2-3 پهپاد از بالای سرمان می‌گذرند. ما را با دوربین‌های حرارتی شناسایی می‌کنند. هر وقت صدایشان را می‌شنویم در پناهگاه‌ها پنهان می‌شویم. بسته با بمب‌های هدایت شونده می‌زنند. هر صبح از ساعت 9 می‌زنند یکی پس دیگر. گفتگو با سرباز مجروحی که از جنگ برگشته است قطع شد. نیروی برق توپخانه خودکار تمام شد. Або десь перебило його дверкою там чи ще чимось. Він закоротив. بعد تعمیر با سرعت سربازان به هدف ضربه میزنند و زود در استحکامشان پناه میبرند. Попрошу пройти в наші скромні апартаменти. سربازان در اینجا منتظر میمانند چون ممکن است دشمن مکان تیراندازی آنها را شناسایی کرده باشد. І тоді починається фестиваль. اکنون به اصطلاح فستیوال سر می شود. حمله به آنها یک چیز است، حمله جوابی آنها چیزی دیگر و بسیار با شدت. Емоційно. با گفته گنرال های اوکراین در جبهه جنگ در پکروفسک نیروهای روسیه نظر به هر جبهه دیگر جنگ بیشتر ضربه زدند. و در تاجیکستان در یک هفته گذشته 2 شهروند روسیه به هلاکت رسیدند. یکی به گفته مقامات خودکشی کرده است، دیگری در تصادف جان داده است. کمیته حالت‌های فوق‌العاده تاجیکستان امروز خبر داد که دمیر منکلیوی 39 ساله کارمند پایگاه 201 نظامی روسیه در تاجیکستان روز 1 ایول در دهه صیادی جماعت دهاتی لوچاب در ناحیه رودکی خود را به دار آویخته است. سبب‌های خودکشی معلوم نیست و قضیه را مقامات تحقیق می‌کنند. از این پیشتر همین کمیته اعلام کرد که وادیم سیگانوف سرباز پایگاه مذکور روز 26 میون هنگام پراپلان سواری در ناحیه ورزاب به زمین افتاده جان داده است. جسد او را نجات بخشان تاجیک از یک مکان دشوارگذر کوهی پیدا کرده به خانواده‌اش سپردند. پایگاه 201 نظامی روسیه در تاجیکستان بزرگترین پایگاه نظامی آن کشور در خارج است و در آن تقریباً 7000 سرباز خدمت می‌کنند. با پایان برنامه اخباری آزادی رسیدیم. سپاس که تا این لحظه ما را همراهی کردید. برای خبر و گزارش‌های بیشتر سری بزنید به وبسایت azadi.org و صفحه‌های ما در اینستاگرام و فیسبوک. خدا نگهدار.